أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ميم دو سبر من، ميم دو سير من، ميم دو پیش من، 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 من. با دو سبر بن، با دو سیر بین، با دو پیش بون، بن، بین، بون. واو دو سبر ون، واو دو سیر وین، واو دو پیش ون، ون، وین، ون. فا دو زبر فن، فا دو سیر فین، فا دو پیش فون، فن، فین، فون. فا دو سبر ثن، فا دو سیر ثن، فا دو پیش ثن، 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 ثن. ذال دو سبر ذن، ذال دو سیر ذن، ذال دو پیش ذن، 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 ذن. ظا دو سبر ظن، ظا دو سیر ظن، ظا دو پیش ظن، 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 ظن. زا دو سبر زن، زا دو سیر زین، زا دو پیش زن، زن، زین، زن. سین دو سبر سن، سین دو سیر سین، سین دو پیش سن، سن، سین، سن. صاد دو سبر صن، صاد دو زیر صین، صاد دو پیش صن، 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 صن. تا دو سبر تن، تا دو سیر تن، تا دو پیش تن، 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 تن. دال دو سبر دن، دال دو سیر دین، دال دو پیش دن، دن، دین، دن. قا دو سبر قن، قا دو سیر طین، قا دو پیش قن، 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 قن. را دو سبر رن، را دو سیر رین، را دو پیش رن، رن، رین، رن.
نون دو زبر نن نون دو زیر نین نون دو پیش نون نن نین نون لام دو زبر لن لام دو زیر لین لام دو پیش لون لن لين لن ضاد دو سبر ظن ضاد دو سير ضن ضاد دو بيش ظن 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 يا دو سبر ين يا دو سير ين يا دو بيش يون ين ين يون شين دو سبر شن شين دو زير شين شين دو بيش شون شن شين شون جيم دو سبر جن جيم دو زير جن جيم دو بيش جن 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 كاف دو سبر كن كاف دو زير كن كاف دو بيش كن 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 قاف دو سبر قن قاف دو سير طن قاف دو بيش قن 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 قادو سبر خن قادو سير خن قادو بيش خن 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 غين دو سبر غن غين دو سير غن غين دو بيش غن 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 حادو سبر حن حادو زير حن حادو بيش حن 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 عين دو سبر عن عين دو زير عن عين دو بيش عن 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 هادو سبر هن هادو زير هن هادو بيش هن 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 همزة دو سبر أن همزة دو زير إن همزة دو بيش أن أن إن أن